السلام علیکم گل چارو کا چون شما من جوڑ وشن امید کنا شما ہم جوڑ وشے مرو چی من شمارا پیش دارا رومانیہ گاؤں چیوڑا او آئیے شمارا پیش دارا اشما دی رستے کوہاں گند گئتا ایک کوئنگ مجھے چو گیش دیر نہیں انت بیس تو پنچ منٹے راوے انت و بعض وشی پاڑی سلسلے ہیں سرسبز شاداب ہیں کوہاں و دریا تچکین و ای علاقہ تو کہا ہے اشما کشت و کشاراں گند گئے ایک کشت و کشاراں نہیں بچہ کدی کدی آس کم کائن انگو آس کم باز انت و انگو گورک ہم استے چنی گاؤں اے وڑا اے پورے رایا لوگ کارنیس لوگ تقریباً پنچ دا منٹ پادا نہیں رائے پدا آنگو چا پدا دگے لوگ گندکا ہیں ان کو ایک فیکٹری ہم استے یہ ہمیں کار نہیں گانا مکہی ہے یہ ملکہ مکہی سک باز بھی ہے سک باز مکہی ایسے کشان ہوتی زمینہ ایک کوانے تہاں آس کھمستن آس کھائیں کدھی کدھی جا لائیں گو گندگے شما ڈگا رہا ہے ادھے سودی کھائیں یہ بلو ہے نشانہ گند گیا تھا ادھن چھے دے میں گاؤں شروع بھی اما گاؤں ہوا کہ من نشتر اگ گاؤں ہوئے حدود حلاس پہن ادھن چھے انگو ایک وش کے کاؤرے ہم اسے کاؤرے نمگاننی میں نرو گیا انگو کچھ ایک کو ہید گئی جانو راستا اشکانے انگو شمار نبر گیا بلکہ وطی توڑ سا نبر گیا پیچ دارے نہ لوٹ گیا गिंदे क्या कुछ अक्का शरे बस तक मरुचि ऐसा निचे मोती वीडियो हलास करना शुमार निचे रज़ालू टा इन्शाल्लाह देगी बरी शुभ वस्ता देगी एक वीडियो का सलाम का